لهر جاکی بنفدم و حمودم باش بن هدم پیشکش کرنا بولتنا دمجمیر ششو از بولتنه به نوچا سروک برزنی دست به بکم ایرو پنجشنبه سروک مسعود برزنی به مبسته پیروزبایی جشن قربانی سردانه پیشمرگیان لمحور روش آوای دجلک رو گود کو اراده گل کردستان و پیشمرگه کردستان پاراستن بونه صدم کو پیلانن دجمن لدجی گل کردستان شکست دست ببینن سروک برزنی سردانا سنگرن هیزا پیشمرگ کردستان لمحور روش آوای دجلک رو ستایش جان فیدا و قارمانیا هیزا پیشمرگ کردستان کرد لپاراستنا کرامت خاک و نشتیمان ایرو پیشم 23/8/2018 به مبسته حوال پرسینه و پیروزبایی جشنه سروک مسعود برزنی سردانا سنگرن هیزا پیشمرگ کردستان لمحور روش آوای دجلکر ده وی سردان دا سروک برزنی پیروزبایی جشن قربانی لفرمانده و پیشمرگی نوی محوری و همو پیشمرگین کردستان کر هر وها سروک برزنی دستخوشی لسرکفتنین پیشمرگه لشر دجی تیرورستان و شر براوانی لخاک و نشتیمان کرو ستایش جان فیدا و قارمانی هزین پیشمرگه کر لپارستنا کرامت خاک و نشتیمان سروک برزنی ویره امجدان به داستان براوانی لخاک و نشتیمان راگاند کو خوراگری و قارمانی پیشمرگه بو کو دیروک جبویگل کردستان تو مار کرن او داستان پرل شانازی بونا صدم کو پیلان دجمن لدجی دسکفتن گل کردستان به سرنکتن سروک برزنی سلاف جبوی شهیدن براوانی خاک و نشتیمان و همو شهیدن کردستان شاند و هیوی خواست کو بریندار دزوترین دم دا باش ببن و راگهاند کو اراده و هیزا پیشمرگه کردستان پاراستن او جبوی پیشمرگه سربرزی و شانازیه هایوا صورة كردي بانگ لعري خسنين تندرستي ناف دولتي كركو بأرك خوي مروفي رابن بهوارا دردرن عفرينين لكامبين برخدان وسردم ين بندست بيدة دمينين بچن جبركو نقوشين مطرسيدار مينا نقوشين كذب وسل دنافا دربدران دا بربلا بويا لگوند بربنه گوندوار عفرین گروپا چکدار ابنا به الحمزات دو برای نهف رفاند نوتان ها چرن ویساوان دیاره بنپێکردن و ئێش و ئازارên welatiyên Efrîna Rojavayê Kurdistanê ji ber kiryarên grûpên çekdar berdewam in, girtin, ravandin û daxwaza pereyan beramberî serbestberdanê û desteserkirina mal û mulkên welatiyan. Li gundê Berbenê yê gundewarê Efrînê grûpa çekdar ya bi navê El Hemzat du birayên hev ravandin û taniha çarenivîsa wan nediyar e. Li gorî cêdereke taybet goroja 21 vê mehê grûpa çekdar ya bi navê El Hemezat du birayên bi navê Ezzet Xelîl Xelîl û Henan Xelîl Xelîl li gundê Berbenê girtin û berv cihekî nenaz ve birin. Li gorî wê jêderî got grûpa navborî ji bilî revandina her du birayan terektorekî wan herwiha terektorekî apêwan jî desteser kir. Her du bira Ezzet û Henan bi xwe kurên welatiyê bi navê Xelîl Henan Xelîlin. Goberiya çend rojan ji ber desteserkirina grûpa El Hemzat ji sewal û hejmareke kel û pelên wî re ji qehr û tûrebûnê jiyana xwe ji dest da. Her li Efrînê grûpa bi navê Tecemû El Edil wêneya ciwanê bi navê Yunus İsmaîl got revandiye ji bo malbata wî şand û daxwaza $40,000 kir ta ku wî serbest berdin û taniha hîn revandiye û ji bo polîsên leşkerî li bajarê Erzazê hatiye radestkirin û hîn çarenivîsa wî nediyar e. Li Efrîna Rojavayê Kurdistanê beriya niha ji ber kiryarên PD û niha jî ji ber kiryarên grûpên çekdar welatî rastî gelek êş û azar û astengiyan tên û hîn jî ew binpêkirin berdewam in. بله تماشاوان نجاوکن هاد راپورت آمده ها دو جوانین برین هفجه علی گروپا الحمزات و هاتنا رواندن بریا چند روشان باوی وانجیین بناوی خلیل حنان جبر کریارن همان گروپ جقهر و تورابون جانا خوش دزده دوی راپورت دام بهتر بالی بکشن نسر چروکا خلیل حنان وکا نمونه جئیش و آزارن ولاتین عفرین را لعفرینا Rojavayê Kurdistanê amêra kuştinê hîncanê mirovan mîna patozê diçine û ew kuştin ne tenê bi işkence û gullebaran û mayînên çandî û barîna topa ye lê mirovên birûmet neviyên xaka sor
yên ji darên zeytûnan fêr bûne şipiya bimrin, her wekû wan daran di nav xaka xwe de û ji bo wê xakê canê xwe tevlî hewrên asmanê dikin. Ew mirovên xaka xwe hilbijartin û mîna balindên koçber bi refan vedgerin ser malên xwe yên talankirî, tevî rêgirî û astangiyan karin xwe bigihînin himbêza gund û bajarokên xwe yî xakşêrîn, dar û nahiyê vegerînin rûwê hêviyên vemirî. û careke dî keskatiyê vegerînin daristanê ku bi kîna dijmin hatine sotandin. Can ji destana welatiyên Efrînê ji ber krîzên dil piştî talankirin û dizîna milkan bi gefa çekan bûye diyardeyeke nû, lê wî bajarê ku di xema xwe de vedgevize bûye demeke dirêj. Grûpên çekdar yên li Efrînê dimînin, ronîro li pêşçavê welatiyan û bi gefa çekan, berhemê mandîbûna wan talan dikin, mîna welatiyê bi navê Xelîl Hennan li gundê Berbenê li navçeya Racoyê, ku wan grûpan bezêwîdan û pelên navmala wî li pêşçavê wî talan kirin. Ew welatiyê sivîl yê temen heftê salî, ji ber ku hêza laşê wî nikarî alîkariya wî bike ku berevaniyê di ber berhemê mandîbûna salan de bide. Dilê wî ew xem hilnegirt û rawestiya û canê wî jî tevlî bi sedan sivîlên Efrînê yên bêguneh pala xwespartin xaka sar bû. Heman grûpê beriya 4 rojan hewildabûn terektora heman welatiyê bi navê Xelîl Hennan jê bistînin. Lê xelîlkarî bû wan bi çend seriyên pez razî bike ku ji ber deriyê wî herin. Lê ew gurên dev bixwîn, mirovên bêhest û pesin, zanîn ku ew kalimêrê bêhêz nikare berevaniya xwe bike û careke dî vegeriyan berderîkê wî û mala wî talan kirin ku ew yek bû sedema jiyan ji destdana wî piştî koraserî krîzeke dil hat. Li heman gundî heftiya bûrî wan grûpan şevane li deriyê gundiyan didan û guleyên bêserûber berdidan û rewşeke tirsê li nava welatiyan belav dikirin ku heman kiryar li gundên dî yên nêzik kirin, mîna goliya Tehtanî û goliya Foxanî. Beriya demekê jî welatiyê bi navê Ednan Hisên li gundê Epila li navçeya Bilbilê, ew jî di egera krîzeke dil de jiyana xwe ji dest da. Piştî ku grûpên çekdar yên li Efrînê dimînin, otomobîla wî bi gefa çekan jê standin. Wî ji jêdera nanê wî bêpar kirin ku mîna firoşkarekî gerok li ser wê otomobîlê kar dikir. Efrîna Herîsor, zeviya govend û semayên êvarên şahiyê, canê te yê pîroz, fêr nebûbû xeman di xaka xwe de bistirê, tevna pêşmalka zînê careke dî birêse û bi sosinan dagire. Mirovên te tenê neviyên şahiyê ne û mûmên bîranînên salê bûrîne, dema pencere di jiyanê de vekirî bûn. Şêrîn Kîlo. Rejêma Sûriya kulîjên zanîngeha Furat li Hesekê bi temamî girtin û serkirdên rejêmê jî wê yekê vedgerînin tevlî hevî û destêwerdana pêdê di nava proseya xwendinê de. Di her dem û demekê de pêdê û rejîm problemekê dadixine holê û encamên wê problemê tenê di serê welatiyan re derdikeve. Di van rojê dawiyê de jî behsa xwendin û proseya xwendinê tê kirin. Rejîm jî li jêr wê bihaneyê hemû kulîjên zanîngeha Feratê li Hesekê girtin. Rêveberê navbenda îzgeh û televîzyona rejîmê li Hesekê Fadil Hemada li ser rûpela xwe ya Facebookê belav kiriye ku hemû kulîjên zanîngeha Feratê li Hesekê hatin girtin û ew kulîje vanabin ta rêveberiya pêdê dev ji destwardanê di proseya xwendinê de berde. Li ser heman babetê mamosteyeka kulîjeya perwerdê ku nexwestiye navê wê were eşkere kirin ragihand ku Wezareta Xwendina Bilind ya rejêma Sûriyê ew bi girtina kulîjan li Hesekê agehdar kirine. Lê piştî cejnê wê biryareke nivîskî fermî ji Wezareta Xwendina Bilind bo girtina wan kulîjan li Hesekê derkeve. Beryan Hacî gelek caran ji ber drûstkirina nakûkiyan navbera pêdê û rejîmê û bi taybet di demên pêşkêşkirina ezmûnan de derketine û dema ezmûnan dihate paşxistin û ziyandar tenê xwendekarin û piştî wê yekê dîsan rejîm û pêdê li hev dikin û kulîjên Hesekê vedibin. Li gorî şirovekaran ku girtina kulîjan li Hesekê
خلکه دنه ji zincîra şanûyên rejim û pêdê ku li Şamê bi hev re dicivin hemahengî daradeyeke bilind navbera her du aliyan de heye. Di heman demê de li cih cihan kêşeyan peyda dikin da ku ji welatiyan re bêjin ku nakokî navbera her du aliyan de hene. پێدێ دەستدانیە سەر پرانیا دبستانên Rojavayê Kurdistanê û rêbazên xwe daxistina wan dibistanan û ew rêbaz û proseya xwendinê ya pêdê ji aliyê rêbaznas û aliyên siyasî ve bi aîdîolojikirî û neposporiya mamosteyan tê tometbar kirin û ji ber wê yekê bi hezaran malbatên Kurd ji Rojavayê Kurdistanê ji ber xwendina zarokên xwe koçber bûne. جولانی دبیجه ادلب دانستاندنان به رژیم را نکی و چکین خوا چکین وان هیلا سورن سرکرده گشتی هیئت تحریر الشام ابو محمد الجولانی هشیاری دا گروپین چکدارین پارێزگەها ادلبەیە بە کووری ڕۆژاوای سووریێ بۆ هەر ئەگەرێکی دانوستاندن بە ڕژێمێ ڕەو ڕێککەفتنên میناکۆل ناوچەی دنیای سووریە ڕوودای دووبارە نابن. دەگوتنە جۆلانی داهاتیە و دەما حەمی چاو لەسەر گورکردنا لەشکەری و ڕوودانە شەرێکی مەزن لە ئەدلبێ و ڕژێمە سووریە لە دژێ گروپên چەکداریên ئۆپۆسیۆنی ئامادە دکێ ئەو تەکەزیە لە سەروەیەکێ دکێک و بیرکردن بە دانوستاندنان بە ڕژێمە ئەسەدرا لە ئەدلبێ خیانەتە لە شۆڕەشە سووریە و ڕادەستکردنە چەکان هێلا سوورە. دەگرتە ڤیدیۆیەکێدا ئابوو محەممەد الجۆلانی دەبێژێک و گروپên çekdar pêdiviyawan bê yekkrêziyê heye li dijî egera êrîşa rejêma Esed li ser Idlibê û divê ew berxwedanê bikin û tiştên ku li derha û qunêdra Rûdayê divê li Idlibê dubare nebin. Di encama teqîna mayneka çandî de li bajarokê Elhîs li gundewarê Helebê sê zarokan jiyana xweşdest da. لە گۆرێ و هەندێک ژێدەرێن خۆجهی دیارکردن و هەرسێ زارۆکن و ژیانە خۆش دەستدانە دەربدەر بوون و بەکارێ شڤانتیا پاس زڕادبوون هەر لە گۆری زانیاریان و ئەف دەربدەر دبن کۆنترۆلا چەکدار نوپسیۆنە سووریە دێ و هەردەم و دەمەکێ بوێرێن بێ ڤی ڕەنگی ڕوودەدەن. وڵاتە تورکیا پێشبینی دکێک و شەڕێ ئەدلبێ دەمەکە نێزیکدا دەست پێ بکە و مەترسیا خۆشە کاروانێن دەربدەر و کۆچبەران دیار دکەی. تورکیا مەترسیا خۆش کۆچبەربوونا هەژمارەکە مەزنج سڤیلên پارێزگەها ئەدلبێ بەرڤ تورکیە ve diyar kir. Hevdemî destpêkirina êrîşa artêşa rejîma Sûriyê li ser Bakurê Sûriye û parêzgeha Idlibê bi taybetî. Hindek dezgehên ragihandinên xucehiyê li ser zarê jêderekî li hikûmeta Tirkiye de diyar kir. Got Tirkiye pêşbînî dike got rejîma Sûriye dest bi şerê derkirina opozisyona Sûriye ji parêzgeha Idlibê bike piştî bi dawî hatina danûstandinên wê li gel çekdarên PYD bi hemahingî li gel Amerîka û Rûsya û İran. Jêderên navborî pêşbînî kirin got encama vî şerê de bêhtir ji 250,000 sivîlên parêzgehê berê xwe bidin Tirkiye got ev jî bûye cihê metirsiya welatê navborî. Di hemanê mijarê de Tirkiye welatiyên sivîl yên wê de verê şîret kir got xwe li cihên ku ewlehiya wê parastiye li hundirê Sûriye bigirin. Her wiha metirsiya xwe ji derbasbûna kesên girêdayê rêxistinên terorîst di nava kerwanên koçber û derbederan ji bo xaka Tirkiye diyar kirin. Ji aliyê xwe ve Seroka Encûmena Ewlehiya Navdewletî behsa agera bikaranîna rejîma Sûriyê ji çekên kîmawî di şerê Idlibê de û metirsiya wê li ser jiyana sivîlan kir. Seroka Encûmena Ewlehiya Navdewletî Karîn Pêrs di hevdîtineke rojnamevanî de diyar kir got metirsiya heye got tiştên got rejîma Sûriyê li deverên din kir li Idlibê jî bike. Got mebesta wê jî bikaranîna çekên kîmyawî ye û metirsiya wê ya mezin li ser jiyana xelkên wê de verê her wiha bandora wê li ser rêjeya koçberan ji parêzgehê. Ev metirsiyên Tirkiye tên ji ber hejmara pir ya penaberên Sûrî gol Tirkiye dimînin. Golgorî amarên navdewletî bêhtir ji 3 milyon û 600,000 welatiyên Sûriye li Tirkiye dimînin. روسیا راگهاند کو پێویستە پەنابەرên سووری vegern welatê xwe û Amerîka bê rêgiriyê li vegera wan penaberan tometbar dike. Serokê Rûsya li gel hevşanê xwe yê Ordinê vegera penaberên Sûrî guftûgo kirin û Rûsya Amerîka bi rêgiriyê li vegera penaberên Sûrî tometbar dike.
سروک روسی فلادیمیر پوتین د پیوندیه تلفونی ده لگل شاه اردنی عبدالله الثانی کریزا سوریه بگشتی گفتگو کرن هروها تکزی لسر گرنگی هماهنگی ناوبر هر دو ولاتان ده و گرنگی که مازن دانه کار جبو گارانتیا وگرا پنابر و دربدرین سوری جبو ولات خواه. هفدمی ویکی وزیر دروی روسیا راگهاند گو روسیا و آلیکاریا ولات لبنان بکه جبو وگرا پنابرین سوری و امریکا برگریه لوگرا پنابران تومت بار کر بریا رد کرنا آلیکاریه دی دوباره آواکرنا سوریه ده. لاوروف دجوینه که خود لگل هفشان خواه لبنانی جبران پاسیل راگهاند گو امریکا گرنگیه ده دوباره آواکرنا دفرین گو اپوزیسیون سوریه تیره دشین لوما بویا ریگر لوگرا پنابرین سوری لگوری آخفتناوی. جعالی خواه وزیر دروی لبنان جبران باسیل ده همان جوینه در راگهاند گو بهتری میلیون پنابرین سوری لبنان دمینن و تکسکر گو نها تو سدم نینه گو او پنابر لسر خاکا لبنان بمینن. بریان نهاجی امریکا راگهاند بو گو او بجداری دوباره آواکرنا سوریه ده ناکن اگر کریزا سوریه بداوینه یه اف جی بوجه نرازی بونا روسیا گو امریکا بتگدان روشه و ریگریه لوگرا پنابران وصف کرد. مسکو بریا چند روزکی پیشنیارا آمده کرنا چند گروپان لولاتن اردن و لبنان شبو وگرا پنابران پیشکشی امریکا کربو. گو کاری وان گروپان ریق خستنا وگرا پنابرین سوریش بو دفرین گوهاتن کنترول کرن جعالی رژیما سوریه و. جدست پیکا شورش سوریه 2011 ده پرانیا خلکن سوریه بره خودان ولاتن در دورا سوریه یانجی ولاتن اوروپای گونها بهتر جی 5 میلیون و 600 ولاتین سوریه پنابر بونه. بله تماشاوان نجاج بوی گوتوگوژه که بهتر لسر روشا ادلبیو سیناریوین هری پیشبینی کریج بوی پیش روژا ادلبین هادری اسکای با مامستا حواس عقید اندام دسته دانستاندکاری سوری لگلمنا مامستا حواس دنباش جالیکی و ترکیه پیشبینیت که کوشر ادلبیو نزدیک ببیو آگاداری اندده جه شپیلا در بدری دوباره روسیا ده همان دمه ده بجمع بستاوی جناب برنا جبهة النصرة و امریکا خواه لویچند بیدن کریا گلو ادلب واتا چه؟ بله دنباش بگومان از دبیجم تشتی ایرو تی الهولی و سراغانی تی گوتن درباری ادلبه ده باوریام ده جبری سال و نیوه ده مسئله ما گلک جواتا ده ما گو بری ادلب والشركي مظنبه جبر اول هفكرنيل همي باجارن دي تشيبون يكش بنجهين خلقي او جروبن قبول نتكرن مسألة الهفكرني يعني تسويل هندري ويلا تشيبه هر وها بش فرهجي وايه مظنجي مسألة جبهة النصرة بنسها وانا بين زيدي جاركي هاتي قورتن هيئة تحرير الشام الادلب دردورا و كومبو براستي وقت ناوي ادلب تيغوتن يعني ما بس جي ادلب فراهتره يعني ادلب بريفي حمايه حتى آستكي دجه دردورا لاطقيه هر وها تدرباز ببي تشاي تركمان تشاي كردي لاطقيه هر وها هناك شريفه حلب افهموا تقريبا نيزيكا 4 مليون كساتي الهندري ويدا كومبونه ليش va 4 مليونا بشك فرهجه تيكليه واب نصرة رهنا يعني هريمنا فرح حتى اي دو هناك هريمن جريداي لاتقيفا والمليتشياي التركمانا جبهة النصرة وهروها او جروب تركمان سني اوجي جريدا بشكش نصرة هجومك دايا هناك جروبين دي تشكدار لويدي ودستي خدانيا سر چند گندا جويدي داويه ده هكم دينا خبلني يعني اف بويري صالو نيفي تشيبو هر وها حتى خطابة جولاني داويه جي تأكيد به اف جروب نصرة وهر وها جروبين تندرو اي بي و جريدانا ما بس تواي سركه تنكرنا في شورشي وهر وها ببي بنجهين وسدمين سركه وچاواني دستوردان الهندري ظاهري مباجرة دا تشيبي باوري مدى إيرو إدلب البريوي بيقومان أف هريم البريوي السي بارچانا پارچك جيش خوا ريجيم وروس دستورداني تيدا بكي پارچك جي بيقومان
نصرات تێدا بمینێ و هەروەها شەڕێکی فرەح تێدا چێ بێ پارچا دیژی ڕەنگێکیش ڕەنگا ئەو گروپێن چەکدار بنجاودێریە تورکێدا ڕەنگێکیش تەسویە برێجی مێرەوەی وەرێکردن بەس نە بڕەنگێ معلن وەک بڕەنگێ دەرعاچی باشە مامۆستا حواس پرسێک وردە هەیە تە بەحسە و ئەف شەڕێ ئدلبێ وێ دا گوندوارێ حەلەبێ خۆ بگرێ لە زقیە چیای تورکمانان چیای کورمانج لێ پرسە هەری سەرەکەت وردە وێ چ باندۆرێ لە عەفرینێ بکێ کوش هەمووان نێزیکتر و تورکیا ئدلب و عەفرین هەردوو کۆنتڕۆل کردیا و چاودێریاوان دکێ باوەریە مدە مەسەلا گرێدایی بەلکی عەفرین و هەنێک هەرێم و دەردۆرێن دی حتانها وەک ئەم دزانن هەیڤاوەرێدا ئەو پەیمانێن لە سیتانە هاتبوو گرێدان نابێنە ڕووس و تورکێ و ئەیرانیادا حتا ئاستەکێ ئەو پەیمانی دەمەوێ خلاص دوێ گەلو کاوێل هەفتوو بکن وێ پەیمانێ درێژ بکن یان نا درێژکردناوێ سەر چه ئاستی بێ بنگەها وەک دوێژێ لێدانێت سەر چه ئاستی بێ حتان ها تشتێ دیارە وەک مگوت ئەو هەرێم بەرێوێ سێ پارچات چن ینی پارچەک ژێ شخوا رێجیم و ئاریکاریا ڕووس دەستێخوا دانن سەر ئەو هەرێمێ فرا یەک ژێ ئەو گروپێن چەکدار بن چاودێریە تورکێدا ڕەنگێک ڕەنگا گروپێکی هەفگرتی و ئەوژی ڕەنگێکی نەمالن تەسویەک مەسالێ خەدەمی و ئیلاخری بریار و سارە برێجی مێرە چێبێ ئادی مەسەلا نوسڕە و شەرەکی فرەح تێدە چێبێ لێ عەفرین بێگومان عەفرین نە ئەو هەرێما بهتر نصرة جروب براستی بكار و تشتل سر عرديت كيف كارك خرابي تندروت كي لي نصرة يا ما مستحواس جبلي وي شاري خراب او جروب انشقداري كل عفرين او كريار نكو بيدرابن شربكارن السياسي بجيب داس بيكرنا شر ادلبي اگر شپلا دربداري داس بيكر ج ادلبي نافچهری نزیک جه ادلبه و آرام بتنه عفرینا دبیجن جه کو به شر ادلبه دست بکرناوی پیلانا گوهارتنا دموگرافیای عفرینه و بداوی به و سر بگری چه کارش باید ریگری کرن لبه پیلانه هاتیه کرن بگمان عمده یعنی دست پیک عفرینه حتی بویر العفرینه دست پیکری حتی ایرو یک گاو منده پاش چل هفدیتنه خواهی ناف دولتی ده چه راپورت امرال دستی جواکا ناف دولتی کن هر وها ولاتن خودی باندور لندره سوریا نافواده بگرانی یعنی روسیا و امریکان و حتى تركجي وقت بيجي مثلا قورتنا ديموغرافي الهندري عفريني دا كسك نكاري قورتنا ديموغرافي يا حتى داوية الهندري عفريني دا تشيكي لي ايرو استانجيل سر ملاتي عفريني تشيد بي خسارك مادي تشيد بي خسارك معنوي تشيد بي الهندري عفريني دا لي عمل دما دريج دا ومثلا تسوية سياسي والهفكرنا سياسي دا يكش ارمانج وبنجه سركنا وكبركينها حتى الرابورتا ودا جهان داخوازا روسيا وفقرا پنابر الهندري سوريا قالوا پنابر وچا وگر الهندري سوريا وقتی پنابر الهندري سوريا ده او باشقا هاتنا جيجي كرن هريمين جدا ده هر وها نتيجة تسوية ومصالحات خلقك دي فرح وناف دجي او حتى رابورتك جبري كيمي جبري عيدة بدروجة ما رادستي جواكان او دولتي كر قالوا اوين هريمين تسوياتا هاتنا وتحديدا هاتنا عفريني ما نتيجة تسوياتا هاتنا عفريني يجيبوا ما جبري وي او خلق فقرن جي خو وخلق عفريني ورن مالا خو جي خو بقرن حتى نوكاني ام بفكرم چرانگي وي بنگهكي پاراستي چه به خلقي بپاريزي خلقش در و چرانگي وقري الهندري ويدا في بنگهك پاراستنا خلقي رهبه يعني هناك قاف هنا جبلوي او مثلا قهورتنا ديموغرافي باوري مدا عفرين باجارة كردستانية ديروكية كسك نكاري دسته خوا حتى داوية بهل الناف مسألة عفريني لو كسك نكاري كردستانية عفريني وكرديتية عفريني تنبكي ليه مخابن أفدم تشيدبن تشتين نا براسي نا طبيعينا السرخاطة سوري تمامي تشيدبن مخابن عفرينجي بشكجي أو مسائل مخابن نخوشياوي باشا مامۆستا حواس
دەماک و لووتکە هەرسنگی نەبەرە بۆتین و ترامپ داهاتە دارخستن ژمارەیەک بویەر هاتنە هۆڵێ عێریشی سەر باشوورێ سووریەکردن دەرعا کەتە من دەستێ ڕژێما سووریێدا شەڕێ بێبان ها لە هۆڵەیە هەروەها رووسیا پرۆسەیەک پێشکەش کرد ئەو ژی ڤەگەرە پەنابەران و وڵاتە نێکیتیە ئەوڕۆپاژی لەگەڵ رووسیاوەی هەماهەنگ بن گۆری کووتبێژێ هەروەها ئاباکردنە دەبەرەکە دژفرێنە ئازمانی و بەژایی لە ڕۆژهەڵاتێ چەمێ فەراتێ واتە پارێزگەهێن دێرا زۆرێ و ڕەقا و ناوچەیەن کوردستانی یان ڕۆژاڤایە کوردستانی ڤەقا بوێرن کو هاتێ هۆڵێ ڕۆلە ئەم بژن ئۆپۆزیسیۆنە سووریە تێدە چ بوو ویان تایبەت بە دەبەرێن کوردی ڕۆلە ئەنەکەسا وەکو نوێنەرێ کورد لەسەر ئاستێ ناودەوڵەتی چییە؟ از ئاداویەک دەست پێ بکەم یعنی ئەنەکەسا هون زانن یعنیش 2012 دا مەدگۆ vê herêmên Kurdî herêmne tampon bin vê herêmne parastî bin vê birengekî renga ji ber dibê bingehîn ji parastina xelkê re û dibê bingehîn derbasbûna çareserkirina siyasî de ew nerîn me ji destpêkê me digot û me ji civaka navdewletî فرمي تخواست حتى ما نتني روجلاتي فراتي تخواست ما تخواست حتى عفريني ما تخواست اجبر دو سدم جي وقتي ما تقول دتشت هبون يعني سدم بون ام وي مسألة بيجن يك هريمك سينوريا و وقت بيجي ريد جريل بيشكا بنابريا خلقيدا ودبي بنجه مسألة خلقي ويدي دست بي بكم آواكرني وهروها بنجه بي بدربازبونا چاله سرکرنا سیاسی ددو نتوى جدال هندري ويدا او نتوى بهتري وي نتوى كرديل هندري ويدا جبر ام بكارن ري بگرن پیشیا نکوکین پیشروج کردی عربی یا خلق کی دیل هندري سوريا دا او هر دو سدمن براستی ای سرکب و مدام پیش وقت مداخوازاوید کرو ام بردوام براستی بداخوازاوید بگمان آمده او وقت پیک ولی دبي بنجهك هناكي برحتي بخلكيرة شبه مثلا شري بالافري نمينه شرك دي نمينه ريل بر جروبين تندرور قرتن هروها مثلا دسوردانا ريجيم و سينور جيرا وريدانين دسوردانا هيزن ناف دولتي يعني ببورا ولاتك كي بتناخد دسوردانا و الهندري و هرميدا و ريل بر وري قرتن هيزك ناف دولتي و چاف دير بيلسر بتالي و چارة سركرنك سياسي و بنجهك ريفابري راست گور هبونا هر بشکی سیاسی هندری و هرمیدا و جی خو بکاری ریوبریا و هرمیدا ببینه افهمو بگمان باوری مدد که خدمتا هرم ابتدایی هر وحد که خدمتا مثلا چاره سرکرنا سیاسی و پرسا سوری آگشتیده آدی ام لیوگرن ما مستحوذ بتداخل کردن کو اباکرنا دبرک دجفرین ازمانی و بەژایی وێ خزمەتە دۆزە گەلێ کورد لە ڕۆژاڤایە کوردستانê bi گشتî bike lêbnerîneta aliyên Kurdî gelo amade nedak û proseka vî rengî bi hevparî bi hevbeşî bi şirîkatî birêve bin gumana me de ez dibêjim birastî yanî nema îro tê ji kîjan kesê cadê de bipirsê cada Kurdî de nav karê siyasî de ne nav karê siyasî de wê ji te re bêje Encûmana Niştimanî Kurdî ciddî hertem ev peyman û mesela hevrêziyê û hevkariyê ciddî tim daye pêş ne tenê wilo heta hinek welatên dema dawiyê de jî ji me xwestine me ême me reda me bi rastî û bawerî û zelal bû bingehê avakirina baweriyê vê werê avakirin ew bûyerê hatine kirin ji destê wê desthilata خودانی خودس نشان کردی لسر حریم کردی باوریم ده گلک صدمن خراب لسر حریم ده آنینا و تشغینی ولوجی تنکرنا حیات سیاسی هندره الکردستان سوری ده و حریم کردی توایی ده آنینا آلیت دوی ده رنگه کش رنگه هشتیا هنکی نکوکی کردی عربی وری پیش بگمان هشتنه او دستلات دراهج بشکش و مسئولیه او گروپین دی چکدار و هروها نرینا بشک دی خناوت که
اوپوزیون یان دووکن رژیم ایلندری و هرماده اوا مثلا حمیل تفل دی و دی پیش باوریه مده وقتی او مثلا پرسیارات سرکات کلام کری وقتی اوا جی بکریا بگمان آمده ام مثال حمو ویریل بربهاتا گرتن برجبر تفگرا سیاسی آل سر بنگها آست نشتیمانی کردی هر و آست نتوی کردی هر و آست نشتیمانی سوری التیدا خودی بو مظم بو الهندری ویدا اوا زحمتیا و آستانگیا حمو پی باور بو و روزانه گفتو گل سر هات کرن تکاری سینورا سر جیردانه لی وقتی اف جی جی به گمان آمده او هیزان اف دولتی به گمان و هنک سینور جوی دستلاته رجیدانه و بکاری آریکار به جی جی کرنا و هفریزیش ما مستحواست خوازم داوین پرس آراستی تبکم تگو کو لحب کرنک دوی وره چه کرن دا کو روژاوای کردستان وره بری ببرنو هر آلیه کوه وره خویا کرن گرانبوناوی ده وی بشه کردستان ده به چرنگی و هر کس کو بوکم بیشن حل بجارت نکوی به انجام دان وی خویاب که کیجا علی گرانیاوی ده ورده هیا لی اگر هاتو هیزا لشکریه سرب انکسه و لشکرین روش در باسی روژاوای کردستان بو گلو مدرسیه شرکی نافخویی کردی و درست بیرنا گمان آمده حتی انها ما وطبعا بآريكاري وبشجرتنا هريما كردستاني وطيبتي جناب سروك حتى إيرو وقت ما بريار نستان دي دربازبونا هيزا پیشمرگش بر امريل بروي بگرن امنا هلن شرك نافخوي چيبن لي دما دربازبونا هيزا پیشمرگده باوري مده امد بيجن امد گين قناغال هفكرنك سياسي هفکرنک ریوبریه وقتی هفکرنا سیاسی هون زانن پیمان ما سه بنگهی سرکت ده هبو یک جه هفکرنا سیاسی دو هفکرنا ریوبریه سه هفکرنا لشکری اف هر سه بگمان مده و جی ببن بنچاف دیریک ناف دولتی ده و دمه ده جینا کوکیا باوریه مده و نمینه وما ترسيه ما جينينا قد او مسألة شري نافخوي ما روجا يكي حتى انها تبلي همو آستانگی هاتین پیشیامه لی ما ریل برگرتیه یعنی برانبری ما خواستیه ما بکشینه وی شری ما ریل برگرتیه جبر امنا بینن وی خزمتا برجواندیا نتوا کرد نل ایرو نل پیش روژه ده بکه و جبر وی اکی بگمان آمده یک روژه امی نهیلن چل هف کرنه هبه مسئله در بازبونه هیزا پیشمرگه هاتیه آوا کرن سر بنگهک نتوی کردی پاراستنا حریم کردی داویه ده آرکه وی پاراستنا هر کردکیه yani الكيجان جيده به و پیشمرگه بسر وی آرکی در باسی کردستان سوری دبه جغاینی ولو اما وک بش سیاسی و نرینا سیاسی حکوه بنگها آوا کرنا پیشمرگه بارکی خواه ایرسن ایل سر هاتی آوا کرن ام نکارن پیدا بکن هندری و هریمه ده بگمان ام نبن صدم در بازگونا پیشمرگه و حتی تکوه شرکی نافخوایی جبر پنجی و هفته حتی ایرو آمد بیجن ام خونه هر کردکی ام وی بپارزم بهترش جاوه خود سپاس جوی مامستا حواس حقی دندامه دسته دانستاندکار یا سوری کدری اسکای و لگل من بیگل سپاس مامستا لگوری گرتا ویدیو که کل سر تورن جواکیین فیسبوک و تلگرام بلا بویاجنا که آواره لعفرین بناوی اسرا یوسف خلیل کو هفجینوی و تیوی لشکرند لیوا سلیمان شهده یا کو بسرکردایتی ابو حمشه راستی دست درجه سیکسی هاتیه و چیرو که خواب زمان عربی دبیجه هر وسا او جن دبیجه از چند جاران به هنجات جدا جعلی ابو حمشه و هاتما خاپاندنو راستی دست درجه سیکسی هاتمو بیکو از هفجین خو اگادات کم مینا من گلک جنین دن هنا لسر دست ابو حمشه و برایوی راستی دست درجه سیکسی هاتنا أنا إسراء يوسف الخليل بدي أحكي لكم قصة شو صارت بليوا سلطان سيمون الشرق محمد الداسم أبو عمشي. أنا عنده هو إخوات شباب وهو اسمه أبو عمشي. هو نسوانه بتركيا وأنا قاعدة بسوريا وجوزي عنصر عندهم باللواء ولكن قلت لهم أنا بغسلكم ثيابكم وتردد عليكم شو بينقصكم شو بهي أنا بغسلكم ثيابكم شو بتشتوه طبخات أنا بخدلكم مثل أختكم الصغيرة. قال لي أبو سراج إيه يا أخيتي
هدوليك يعني فرايين انه صغار مو هالواعيين. سيف والثاني يونس اجا بصراط صار يعطيني ثياب واغسل له اياهم، يشتهي طبخات واطبخ له اياهم، يتردد لعنا على البيت، راتب جوزي يمد له. هو صار يتردد اذا ما معه بنتي صغيره، اذا ما معه يعطيه تردد لعنا على البيت واغسل له ثيابه، ولا الله يقدرني عليه اشتغل لهم اياه. وقت لا اخو صار يفوت عنا على البيت ابصرات، اجا سفر مره من المرات على تركيا، واجا لعنا الساعه 12 بالليل، فات لعنا على البيت، سحب الجوالات وسلاح منا. جوزي مكسوره اجره 3 كسوره، قاعد الدكتور عم يلف له اياها، عم يعقم له اياها، بده يلف له اياها. وقف وقت سحب الجوالات بسلاح منا كلياته. اجا قال له يا معلم ليك اجرأ فادي كثير تعبانه، يعني بجوز يصير معه غرغرين الزلمه، حرام بده معالج. قال له بجوز يحتاج يفكه كمان. اجا قال له البسوا روحوا على الامنيه لجوزي. اجا انا وقفت بباب البيت، اجا قال لي هين جميع كوچبران عاصمة لبرابن إيطاليا وري تنيا بجبوي زارو كان هاتيا دان كوج جميع دكبن بربانگا 21 في مه جميع كوصد وحفت كوچبران لخود جريد نافا واندا 29 زاروكن جهشتا برابن نافچه كاتانيا لإيطاليا وتنهار تنيا جبوي زارو كان هاتيا دان كوج جميع دكبن ورنا بيشوازي كرن لسر بویره جگری سروک وزیران ایتالیا ماتیو سالوینی برای ویدیو که گفت که اگر سروک ایتالیا سرجیو ماتا ریلایان سروک وزیر جوزه کونتا بخوازه دستوردن دوی پرسیدب که بلا بکن لی نب اری کرنامن سالوینی بانگ لیکیتیا اروپا کر کوان کشبران دناف خود دابش بکن لجیر گفا و گراندناوی گمیه. خلق گند بونگور لروسیا دست پیشخاریه جبوی گوهرتنا نوی گند خوش بوی سوریه بلاف کرن نشتجیه کی گند جه مالپرکا خوجهی روسی را گهند کو اوی نوی گند خوب گوهرن پشتروی دا خواز جه حکومت روسیا بکن کو الیکاریان جوان را بشینن نشتجیه گند نبوری اشکره کر کو تبی کو گندوان بهتری 600 کسی تداد جیل حکومت روسیا تو گرنگی نده و کو تنها دبستان لگند وان نینور و شا خدمتگزاری لگند گلک خرابه هروها دیار کر کو دا خوازوان بتنه کونا و گوندوان به کمار عربستان سوریه لجه بونگور بلکه روشاوان باشتر ببیو او پارین لسوریه خرج دبن بشیوان تیده به بولتان اما بداوی هات هر شادو وقت وربن